حضرت رب العالمین سند رضا خطر کرزو یہ ویڈیو و شیئر اخ نوتوان بوئے سون جمس ناؤ بشیر احمد خان اس روزن وول خان صاحب بڈگام یہ بوئے کار پور امت مسلم التجا امس بس کرتو فائنانشلی مدد یہ بوئے سٹھا پریشان واریاہ غریب بچور دوا پھل پھل خطر بچور ترسان پانچ ہان علاج تک یہ بوئے کار التجا اگر کھانا تہ بوئے بین دوست رفیق آنا خدائے سند وتہ من پن پوس یسان صرف کرن امس بس کرتو مدد ام سری ڈیٹیل سکرینس پہ دن اگر کنس بس بین دوستس رفیق شک آ ویرفائی آسان کیس کرن اچھا ویرفکیشن نمبر تہ دمت ام سن گھر تہو تھی وزٹ کر گھر اخذ کہ خدائے سند طرف کرو امس بس مدد تاکہ یہ بوئے نیرا امہ پریشانی من یہ گھن بند دوا پھل موجود کہین رب العالمین کرو دین دنیا آباد اہل و عیالس کرو قدمس قدمس پہ رش اگر امس بس ونکس یت مشکلات کس وقت مز اکار تو بکار یو تک اچھا خدائن یہ خصوصیت دمت اچھے پن بائن اکار تو بٹ